السلام علیکم دوستو، کیا حال چال ہے؟ فٹ فاٹ ہے؟ میرا ناں ہے اظہر عباس تے ایݙوں میرے نال بھرا ٻیٹھے۔ سلام تھی ڳیا تمام دوستاں کوں۔ فضل عباس۔ تے ساݙے نال اڄ ہک اے ٻیٹھے تھیا ملنگ۔ نذیر احمد۔ اڄ کن اساں سݨدے پئے ہیں۔ اڄ کیا شے سݨیندے پئے ہو تساں؟ قوالی سݨیندے پئے۔ قوالی اڄ سݨیندے پئے۔ ویڈیو شروع کرݨ کن پہلے گزارش، ساݙے چینل کوں لازمی سبسکرائب کریسو، لائک کریسو تے اساں ولا ہݨ کریندے پئے شروع ویڈیو۔ چلو جی۔ کیڑھی اڄ قوالی ہݨ سݨیندے پئے وے؟ اللہ ہو۔ اللہ ہو۔ اللہ ہو قوالی سݨیندے پئے۔ سبحان اللہ۔ آہا۔ سبحان اللہ۔ حق اللہ ہو، اللہ ہو، اللہ، اللہ ہو، اللہ۔ آہا۔ اللہ ہو، اللہ ہو، اللہ، اللہ ہو، اللہ۔ اللہ ہو۔ آہا۔ اے اوکھے پینڈے لمیاں راہواں عشق دیاں۔ سبحان اللہ۔ یارے جگر تے سخت سزاواں عشق دیاں۔ سبحان اللہ۔ اللہ ہو۔ ہائے ہائے۔ آ پھلاں ورگی جندڑی عشق رلا ݙیندا۔ سرے بازار چاوے عشق نچا ݙیندا۔ واہ واہ۔ آ پھلاں ورگی جندڑی عشق رلا ݙیندا۔ سرے بازار چاوے عشق نچا ݙیندا۔ ہائے ہائے۔ اللہ ککھ نی چھڈدا ویکھ وفاواں عشق دیاں۔ اللہ ہو، اللہ ہو، اللہ، اللہ ہو، اللہ۔ سبحان اللہ، سبحان اللہ۔ واہ، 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 واہ۔ کیا کمال۔ آ بلے نالوں چلھا چنڳا، جس ورتاو پکائی دا۔ ہائے۔ جے بلیا فقیری لینی، طالب ہو ارائیں دا۔ اللہ ہو، اللہ ہو، اللہ ہو، اللہ، اللہ ہو، اللہ۔ سبحان اللہ۔ اللہ ہو۔ اے من وچ عشق سمایا اے، عرش فلک تے عشق نے قدم ٹکایا اے۔ سبحان اللہ۔ اے من وچ عشق سمایا اے، عرش فلک تے عشق نے قدم ٹکایا اے۔ او وکھری او کلی دن راتاں عشق دیاں۔ اللہ ہو، اللہ ہو، اللہ، اللہ ہو، اللہ۔ حق۔ اللہ ہو، اللہ ہو، اللہ، اللہ ہو، اللہ۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ ٻہوں ہی اچھی آواز ہے پئی تہاݙی۔ تے تساں اتھاں کیڑھے کیڑھے ݙینہہ آندے پئے؟ خمیس والے ݙینہہ۔ صرف جمعرات والے ݙینہہ آندے۔ اڄ اساں چاچے کوں آکھے، گزارش کیتی تے ساکوں قوالی سݨاؤ، تے چاچے ہوݨی ساکوں سݨائی ہے۔ ماشاءاللہ، سبحان اللہ، کیا ہی خوبصورت آواز۔